السلام علیکم دوست احباب، سنگت، کیا حال ہے میرے بھراوو؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ تے میرا یوٹیوب چینل میں اپݨا بݨایا ہک ولاگنگ دے حوالے نال، راجن پور شہر دی ویڈیو وغیرہ اپلوڈ کریسوں اوندے وچ، جیندے تہاکوں سیر سپاٹے کرائے ویسن، مطلب کہ ہک انٹرٹینمنٹ دے حوالے نال ہی ہوسی۔ جیویں تہاکوں چنڳی لڳے ویڈیو، پسند آوے تاں اوندے تساں کمنٹ ضرور کریسو، ݙسیسو بھئی۔ باقی اردو وچ ہی تہاکوں مطلب کہ ڈاکومنٹری مل سڳدی ہے اگر تساں آکھسو تے۔ جوں ہی تہاݙا کمنٹ جیویں ہوسی، اوں حوالے نال تہاکوں ویڈیو مل ویسی۔ ٻیا تساں سارے بھراویں، سنگت، دوست احباب دی فل سپورٹ دی ضرورت ہے، کیونکہ تہاݙی سپورٹ ہوسے، تہاݙی محبتاں ہوسن، پیار ہوسے، تاں ہی اڳوں تے اے چینل چلسی۔ تے ایں حوالے نال راجن پور دے اہم مقامات ہن، جو وی ہن، او تہاکوں ݙکھائے ویسن سارا کجھ۔ بس راجن پور دے علاوہ وی تہاکوں اساں جتھاں ونڄݨے، جیڑھی جاہ تے ویندے پیوں، کوئی وی مقام ہے، تہاکوں ویڈیو لازمی مطلب کہ اپلوڈ کیتی ویسی۔ او ہݨ دربار شریف ہے کوٹ مٹھݨ خواجہ سئیں دی۔ ایندے علاوہ چند مقام ہن، ٻہوں خوبصورت مقام ہن۔ راجن پور دے علاوہ ہی جتھاں کری اساں ٹور تے ونڄݨے، گھمݨے پھرݨے، تہاکوں سیر سپاٹے کریسوں۔ بس تہاݙی محبتاں ہوون، والسلام۔